السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا بھرا، شیدا بھرا۔ تے اڄ وت نواں کٹا کھل ڳئے نے دوستو۔ اے آیا ٻیٹھے نے ویلو، جیویں تساں پہلے وی ڄاݨدے ہو ایکوں، ٻہوں وݙے سٹار ہن، یوٹیوبر ہن، ٻہوں وݙے عزت شہرت کمائی کھڑن۔ اچھا دوستو، ہݨ میں ایں بندے کوں کونی آکھیا کہ ویڈیو لیک کر، اے پھپھی دی پہلے ویڈیو ݙیکھو۔ اے میں ویڈیو نال لیندا پیاں، اے پہلے ݙیکھو۔ اس بندے نوں کون کون ڄاݨدا؟ یار، اس بندے نوں میں کہیا، میں کہیا یار، ایہدے نال میری واہوا گپ شپ سی نا، یاری باشی چنڳی سی ایہدے نال میری۔ اسی لائیو ٹک ٹاک تے بہندے ہوندے سیگے، ہک ݙوجھے نال میچ کھیݙدے سی، ہک ݙوجھے نال واٹس ایپ تے گپ لاندے سیگے۔ میں کہیا یار شہزاد بھائی، تسی یوٹیوب دے بارے چ مینوں کجھ سمجھا سکدے ہو؟ میں تہاݙے کول آواں؟ تے شہزاد بھائی نے مینوں کہیا کہ یار، میں نا اس چیز دے پیسے لیندا واں۔ اے ہݨ تساں پھپھو دی ویڈیو ݙیکھ گھدی ہے۔ اے ٻہوں وݙے ٹک ٹاک سٹار ہن، ٻہوں وݙے، یعنی کہ منے تنے شخصیت ہن۔ انہاں دا ہک ناں وڄدے ٹک ٹاک تے۔ پھپھی اتھوں لیہ، اپݨے لیہ علاقہ ہے، فتح پور تھی ڳیا، ایں علاقے دے ہن تے ٻہوں وݙے سٹار ہن۔ تے اے ویلے منڈے کوں ٹک ٹاک تے لاوݨ والا اے بندہ ہے۔ ایں ویلے منڈے دے نال یعنی کہ لائیو گپ شپ، یہ وہ سارا کجھ، دوستی تعلق سارا، کافی اچھی خاصی دوستی ہے انہاں دی۔ تے ایں بندے، تساں ویڈیو دے وچ سݨ گھدا ہوسی کہ ایں بندے اوکوں ویلے کوں آکھے، ویلو جیڑھا نا میکوں یوٹیوب بݨا ݙے، تے اوندا کیا طریقہ کار ہے؟ تے ایں آکھے میرے کولوں کوئی ٹائم شائم کونی، میں پیسے گھنداں۔ اوں آکھے یار کوئی تعلق وی ہوندے، کوئی واسطہ وی ہوندے، ہر جا تے پیسہ نہیں چلدا۔ ایں صرف پیسے توں علاوہ ٻیا کشے کونی آکھیا۔ اے ہے ویلو، ویلو۔ تے اے آئے ویلو، اللہ دا نام من، ہر جا تے پیسہ نہیں ہوندا۔ اللہ شیل کری، ذلیل کیتی ودی، سرائیکیاں دا نک کپوائی ودی۔ کل تک یار پیسے، اڳلے ݙیہاڑ میں کل پرسوں ݙیہدا پیا میں تیݙے گھر دے وچ کوئی بندہ آئے تے تیݙے والد دی بےعزتی کر ڳئے تے تیکوں بڑا ݙکھ لڳے۔ نہیں۔ یار، تیݙا والد ہے، ساݙے واسطے قابل احترام ہے، ٹھیک ہے، ساݙے والد دی جا تے ٹھیک ہے، ساݙے توں وݙا ہے، ساݙے واسطے قابل احترام ہے۔ اگر انہیں بےعزتی اگر کیتی وی ہے، کوئی غلطی ہوسی تے کیتی نے آخر۔ نہیں۔ آخر او بندے تیݙے گھر آئن، تیݙے والد صاحب انہاں کوں اوکھا سوکھے الفاظ ٻولے ہوسن تے انہیں بےعزتی کیتی ہے، ٹھیک ہے نا؟ نہیں۔ اگر بھلا بےعزتی ویلو ہک اپݨی اگر بےعزتی کیتی وی نے تیݙے والد دی، تے تیکوں کتنا ݙکھ لڳے یار۔ تے توں لوکاں دے نال کریندی، لوک بے وقوف ہن، ہیں؟ ویلو، لوک بے وقوف ہن۔ یار، کوئی خدا دا خوف کر۔ تیکوں اے ٹک ٹاک والے، یوٹیوب والے، فیس بک والے کتنا پیسہ ݙیندے پن۔ وت وی توں لوکاں کے پیسے، یار، کوئی پیار محبت وی ہوندے، کوئی اپݨا ݙیکھݨا پیندے ماحول۔ ویلو، خدا دا خوف کر یار، میں تے تیݙی ویڈیو بݨاوݨی کون آئی، میں سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ تے کل تیݙے تے لوک ٻہوں ویڈیو بݨائی پئے ہن ایمانداری نال، میں کہ یار دفع مارو، ہݨ ایندے تے ویڈیو نہیں بݨاوݨی۔ لیکن میکوں دوستاں مجبور کیتے، دوستاں میکوں سینڈ کیتی اے ویڈیو، حالانکہ میں ویڈیو کونی ݙٹھی، اے جیڑھی پھپھو دی میں وچ لائی پیاں۔ اے ویڈیو میکوں سینڈ کیتی ڳئی ہے، میرے دوستاں، میرے ویوراں نے، میرے بھراواں نے سینڈ کیتی ہے، بھائی ایندے تے ویڈیو بݨا۔ تے میں ہݨ ویڈیو بݨیندا پیاں، لہذا باز آ ونڄ۔ اللہ دا واسطہ ای وی، اللہ شیل کری، ہر جا تے پیسہ نہیں ہوندا، باز آ ونڄ، ٹھیک ہے نا؟ اڄ واسطے میں تاں اتنا ہی تیرا ناشتہ کافی ہے۔